حیاتاں، چار حقوقاں، اے ہمے ہما کہ شہید بوتگیں براساں، گوہاراں، اے آئینی ہونانی بدل بوت کناں؟ آیاں تو ہمے واسطہ واپس آرت کنے، ہمے کہ منی براس جنگ بوتگاں، آیاں واپس آرت کنے؟ و دومی سوال شہ تو کسانیں ایش ایں کہ ہمے کہ تو گشے کہ بھئی ہر کہ حق ایں چشتے ڈنے درآیگ، گڑا ہمارا پرچہ اے حق نیست ایں؟ آیا من بی آر پی، بی این ایم، بی ایس او جنڈی ءَ زرت درہت کنی؟ منا گڑا اے حق نیست ایں۔ من وہدے اے نیٹ ءِ سرا کائیں یک چار گپ و جنی فیک I D ءِ سرا، گڑا منا ایم آئی و I S I phone کے کہ ما ترا براں۔ گڑا تو چون ادا نشتہ و سیاست کنے؟ مہربانی۔ تو بس تو چو من اجازت نہ، من نظر تر کئے اجازت نہ دا، نہ دا، نی ما اگا کنگ آیا، منی مرگا وش بئے۔ من تئی مرگ ءِ گپا نہ، من گوشگاں چاریں ٹکا ءِ تصور بس منی بھی سوال ہے نا، ما ہمے گپ ہیں، ما براس، مئے مسئلہ ہمیش ایں، مئے، منی سوال ءِ جواب اش ایں کہ تصور ختم کنگ بہ بی کہ پلان گپاں زندگیں چیا۔ اے گپ غلط ہے ضرور۔ آئی خیر بخش مری، سر نواب خیر بخش مری مرحوم، آئی یک قول ہے کہ کوشش بکن کہ زندگ بہ بے۔ ما ہستے ضروری نہ کہ ما مرچی زندگاں تو اسے چیا زندگیں گپاں، چیا زندگیں۔ من اے تو منا اے ہمیں بنیاد تو منا غلط گوشت نہ کرے کہ تو مولانا تو غلط ہے، اسی ہمیں واسطہ تو غلط ہے کہ تو زندگے چیا۔ بھائی، موت یہ من ہمایاں جست کا کہ من جنگا نہ، تو برو ہمایاں جست کا۔ سرا منا زا مدے نا، منا و بد مدے، تو ہما جنوک سنگت مولانا، یک منٹ، ما یہ سوال تئی واسطہ ایکسپلین کنا۔ آئی سوال ہمشا کہ من اگا بلوٹاں بی این اتونا یا من یک نارمل مردمی، من اگا، من اجازت دے، من اجازت اے نیست کہ ما کار بکن، اگا ما بکنا بھی، ہما بیاں گپ بھی بکن، من دھمکی وغیرہ ملی تھی۔ گڑا چوشیں سچویشن توکا، چوشیں سچویشن توکا نا، ما بلوچ چی پیم بسمجھی کہ پاکستان مارا اے اجازت دنت کہ ما وتی، یعنی مرضی سیاست بکنیں، مارا چون اجازت، می حق گڑا مارا چون ملنتی؟ اگا مارا اجازت نہیں ما سیاست بکنیں۔ ترا معلوم ہونے منا کمو دھمکی رستا۔ ترا معلوم نہ نہ شمارا نا۔ شما تنہائی ءَ میں بل ترا گوشاں نا کہ مارا چی ادا سرگرمی کنگ آسان ہے بلوچستان ءَ۔ ادا سرگرمی، اے سچے سرگرمی کہ شما گندگا ہے، اے بعد معمولی ہیں، بالکل اے گوادری حلوہ ہیں، مسکتی حلوہ ہیں۔ چہ مارا دھمکی وغیرہ چوشیں ہچ مارا نہ رستا۔ ہر روچ، ہر روچ مارا وتی دست موت دست ما چکر لگا۔ اے ہستے کہ بھائی ما گوشے منی موقف ہے میں کہ بھائی بلوچستان ءَ یا پاکستان ءَ سیاسی آزادی ہر کس ءَ بہ بی، ہر کس ءَ را اظہار رائے آزادی بہ بی، ہر کس ءَ احتجاج حق بہ بی، ہر کس ءَ بل ہے۔ ایش توکا منی قصور و نہ نا۔ اگر من احتجاج کنگا جند براتارا بگو کہ تو سرگرمی کنگا ہے، ترا ایم آئی پرمائگا ہے۔ بھائی منی ڈیمانڈ چیا؟ منی ڈیمانڈ ایشا کہ من ڈیمانڈ توکا یکے تو لکھتا کہ مضبوط پاکستان، منی ڈیمانڈ توکا یکے لکھتا مستحکم پاکستان۔ من ایم آئی پرمائگا کہ پاکستان مستحکم بہ بی۔ منی ڈیمانڈ ہے فرسٹ کہ لاپتہ افراد بازیاب بہ باں۔ فرسٹ منی ڈیمانڈ ہے، مرچی من گوادر دھرنا نشتگا، فرسٹ ڈیمانڈ منی، فرسٹ نمبر ڈیمانڈ لاپتہ افراد بازیابی ہے۔ منی دھرنا توکا سجے لاپتہ افرادانی تصویر لگتگا۔ شمئے عنوان ہے کہ گوادر دھرنا ڈائریکٹر ایم آئی ایس آئی پاکستان۔ منی گوادر دھرنا سجے لاپتہ افرادانی تصویر لگتگا۔ مرچی بھی۔ گڑا ما اے من افسوس بی کہ وتی جند براتے آرا کہ آ وتی دھرنا توکا سجے لاپتہ افرادانی براتانی تصویراں جنگا ہے۔ گوار منی لاپتہ افرادانی گوار منی کرا نشتگا موجود آں۔ آنی تصویر منی دھرنا لگتگا وتی بیگواہیں براتانی۔ فرسٹ ڈیمانڈ منی لاپتہ افرادانی بازیابی ہے۔ گڑا ما، منی دھرنا I S I arrange کنگا ہے، ایم آئی ارینج کنگا ہے۔ گڑا قصور منی نہ ہے، تو دگرے جرمارا منی بڈا مدے۔ ما یک کارکنے آں، بلوچے آں، یک سرگرمی کنگا، دگرے جرمانا منی بڈا مدے، دگرے سرگرمی منی بڈا مدے، دگرے جرمارا منی قصور اشتو کچی ہے۔ منی قصور چی؟ اگر یک جاگہ سیاسی سرگرمی نہ لگائے، من سیاسی سرگرمی کنگا، کجام صورت کنگا، کجام حالت کنگا، تو صحیح نہ ہے نا۔ من کجام حالت، کجام بنیادا، کجام مشکلات من سچے سرگرمی کنگا۔ ما منی براتاں گوشگ، منی شروع ما ہمے گپ جا، منی براتاں کہ منی یک فعل یا چے شما گندے، یک فکر ہر یک کے مثلاً سچیں گروپانی اسپیس پروگرام شامل، ہر یک کی ذہن ہے، ہر یک کی خیال ہے، یکے تنظیمی توکا مختلف الخیال مردم با، یکے دو برات با مختلف الخیال مردم با۔ باقی سرزمین میں یکے گی ما کوشش بکنے، وتی برات سرا اگر کار کنگے، آئی فوری طور پر اے بد، I S I, M آئی ایجنٹ بد، اے منی واسطہ من اشارہ وتی ماتگواری زا سرپد بن بد یا دژنام سرپد بن کہ منا دئیگا انت۔ باز باز منتوار است، مولانا تو شریف را جواب دئیگے۔ دومی سوال جواب نہ رسے۔ تئی دومی سوال چی ہے سنگت؟ اے جو چار اردیں ہمارا حقوق برساں، اے ہمیں ہما شہیدانی ہونانی بدل بوت کنا مولانا صاحب؟ چار کا؟ من نہ، نہ، کون ہما کہ نوجوان ہما کہ بچار ہرچی بی بی آ کون کہ میں برات میں جنک بیتگا، یعنی ہچ بدل نہ بی۔ ہچ چیز آیانی بدل نہ بی۔ بالکل ما، آ میں برات، میں خون، میں لخت جگر بیتگا، ہچ چیز آیانی بدل نہ بی۔ ہردیں گڑا بدل نہ بی، بزاں مارا اے حقوق بلوچ جان، بلوچ جان سنگت، جی، بلوچ جان سنگت باز رند ما سجنان کمنٹ کنگے چانس ملیتے۔ سنگت بھی باز سجنان دست چست دیر باز انتظار ہے۔ نادر جان سنگت داستان، آنا دیر انتظار سوال واسطہ ما آنا زیرا پدا ما کائیں تئی کرا۔ ہم شور تئی بھی کرا سوالات باز استا۔ جی فریڈم جان سنگت سوال اب کا پلیز۔ جی، باز منت وار، باز منت وار۔ ہاں۔ منی واجہ، دوستی، ہدایت الرحمان گونا سوال ایشے کہ تو وتی تقریر ءِ توکا اے گپا کنے کہ ڈاکٹر اللہ نظر یک شریں راہ ءِ توکا، اے ملک ءِ توکا جو استے جمہوری اندازہ جو استے اسٹرگل کنگ جو استے نا، باز دشوار ہے۔ تو یعنی تو جب سرپد ہے یک چیزے ءَ چہ ملک ءِ توکا اے وڑے جو استے پرامن جدوجہد کنگ، خاص کر بلوچستان ءِ توکا الاؤ نہیں۔ اے جو مزنیں جو سامراجی قوتاں، اے خاص کر اے پنجابی سامراج بہ با، اے نہ الاں تو یعنی یہ باوجود تو پرچہ اے چیزے توکا۔ اور دومی من یہ گپ اشے کہ یعنی تئی پارٹی ءِ سروک مولانا ودودی جو استے پاکستان بنائینگ ءِ خلاف بیتا، تو آیا آئی ءِ نظریات ءِ سرا جو استے کاربند ہے یا ابھی قاضی حسین احمد ہے جو یعنی اپنا لاکھوں بنگالیانی قتل عام ءِ توکا جو استے یہ دست مان جماعت اسلامی ہے تو ہما پارٹی ہے، ہما قاتل پارٹی ہے توکا تو استے اوار ہے، تو یعنی یہ باعث شرم نہیں؟ منت وار۔ سنگت، سنگت، سوال ءَ بس بکنا۔ دگہ چی چی نہیں، آ چیز پلیز۔ سوال ءَ بکا فریڈم۔ سنگتاں چی من ریکویسٹ کن، سوال بکنا بس۔ کراس مکنا لائن، پلیز۔ جی مولانا ببخش، پہلا ایشے کہ اے گپ کہ جماعت اسلامی بلوچانی قاتل فیند، یہ تئی نقطہ نظر ہے، منی وتی نقطہ نظر ہے۔ ادا بلوچستان ءَ، بلوچستان ءِ توکا قتل عام ءَ، آ و بنگالی ءَ، بنگلہ دیش بزاں، بنگالی بزاں، نہ جماعت اسلامی بزاں۔ آ بزاں، آ بنگلہ دیش ءِ بنگالی ءَ بلوچستان ءَ فٹ کنگ نہ۔ بلوچستان ءِ بلوچانی قتل عام ءَ جماعت اسلامی گون ءَ۔ بلوچستان ءِ نوجوانانی بیگواہ کنگ ءَ جماعت اسلامی گون ءَ۔ ادا فوجی آپریشن ءَ جماعت اسلامی گون ءَ، ادا جماعت اسلامی گورنر بیتا، فوجی آپریشن بیتا، ادا وزیر اعلیٰ جماعت اسلامی بیتا، فوجی آپریشن بیتا، ادا جماعت اسلامی وزیر بیتگا، ادا کہ بلوچ مئے نوجوان بیگواہ بیتگا، ادا جماعت اسلامی وزیر بیتگا، شہید غلام محمد، لالا منیر، شیر محمد و دگہ ہمے کدر بیتگا، اکبر خان، اے جماعت اسلامی ادا وزیر بیتا۔ بلوچستان ءِ لاپتہ کنگ، بلوچستان ءِ سرا ظلم اور زیادتی کنگ ءَ جماعت اسلامی کجا ایں؟ جماعت اسلامی گون ایں؟ ہمے واسطہ اے گپا کہ ما فوری طورا ادا بلوچستان ءِ ظالمانا چیر دئیگا، بلوچستان ءَ مئے بازیں دا آستینانی تہا بھی دست مار ہستاں کہ آ چھپائینگا ایں وتارا۔ جماعت اسلامی ءِ غلطی کو تو من دفاع نہ کناں غلطی، بنگلہ دیش بزاں، جماعت اسلامی بزاں، آ بنگلہ دیش ءِ مسئلہ ایں، آ منی ادا بلوچستان ءِ مسئلہ نہ ایں۔ بلوچستان ادا ما وتی عزت مسئلہ، ما ادا وتی کوار ہے، ما کار بنگالیاں کار ہے۔ کہ ادا بلوچ نوجوان لاپتہ، جماعت اسلامی بنگلہ دیش ءَ چو کتا۔ گڑا ادا اگر مکران ءَ بلوچستان ءَ نوجوان لاپتہ جماعت اسلامی ءَ کتا۔ اے جماعت اسلامی ءِ عنوان ہے، بالکل لہتے انچیں تاریخ ءِ حصہ ہیں، ایشی سرا کم کم چیر دئیگا یا کم کم دگہ زاں یکے دومی تاریخ ءِ توکا ما دئینے، ما بھی ہسٹری ونتا، ما بھی سرپد ہیں۔ سن 48 ءَ بگر انگت تک بلوچستان ءَ کئی چے کردار وتی ما وت سرزمین ءَ، منا لاہور ءَ کار نے، منا بنگال ءَ کار نے، منا کراچی ءَ کار نے۔ ما وتی سرزمین ءِ، ما مسئلہ کہ سن 48 ءَ بگر انگت تک کیا کئی چے کردار ءَ، کیا چے کتا، کیا چے سودا بازی کتا، کیا سیٹانی خاطرا، خونانی خاطرا کیا چے کتا۔ ما وا، باقی تو برات گپ جانا ڈاکٹر اللہ نذر ہے۔ ما بلوچستان ءِ واحد سیاسی کارکناں شاری مئے گوار، ما دا گوادر ءَ تقریر کتا کہ ما گوشتہ شاری منی گوار ہے، ما دا مقدمہ ایف I R منی گوادر تھانہ ءَ بیتا۔ گوادر ءَ سردار اختر ءَ گوشتا شاری منی گوار ہے۔ یا کجام بھی ڈاکٹر مالک ءَ گوشتا، یا کجام بھی دا گوادر ءَ ہما لیڈر ءَ چلو پارلیمانی بھی کنگا ہے، آئی ءَ وتی دا غیرت ءِ مظاہرہ کتا کہ شاری منی گوار ہے۔ ما دا گوادر ءِ مین چوک ءِ سر ءَ گوشتا کہ شاری منی گوار ہے۔ آئی ءَ اے کجام بنیاد ءَ مرچی اے عمل کتا کہ اے حد ءَ تک اتکا، ما آئی ءَ را گوار گوشتا، منی دا گوادر ءَ ایف I R بیتا۔ اچھا، ما اگاں مرچی یک جاگہے گون نیاں، ما مرچی یکے سرگرمی ءَ گون نیاں، مرچی آ منی یک دگہ راہ، منی آئی دگہ راہ، بلے ضروری و نہ نا، ما بلوچ دشمن و نہ باں نا۔ مانا سرزمین غدار و گوشگ و نہ بی نا۔ اختلاف رائے تو بطور دلائل من گوشت کنے کہ مولانا صاحب، اے دلیل بنیاد ءَ تو بسوچ کہ تو کجا ئے۔ من ترا گوشاں کہ بھئی، اے بحث بھی، تجزیہ بھی، دلائل بنیاد ءَ گپ بھی۔ بلے من کدی بھی مخالفت نہ کتا۔ من ہر عام، سر عام ہر جاگہ گوشگا کہ اے نام نہادیں جمہوریت وجہ چہ انسان مایوس، من جمہوریت دنیا ہر جاگہ ءَ، پاکستان و جمہوریت نہ، نہ بلوچستان ءَ۔ مردم ظاہر ہے گوشا کہ جمہوریت نہ، گڑا آنے ما ہمیں جمہوریت پر مرچی بھی بازیں مئے براتاں جب پیسرا جمہوریت پسند بیتگا، مرچی دگہ نیمے شتگا۔ مانا تو منی رائے اختلاف کت کنے، بالکل حق ءَ۔ اور تئی کرا دلیل بھی ہے، لہتے دلیل، لہتے دلیل من بھی کنونس آں کہ بالکل صحیح ہے گپاں۔ بلے منا I S I و ایم آئی ءِ خدا ءِ واسطہ چوشیں مکنے بس۔ منتوار باز باز مولانا، ما دگہ سنگت زوری اور ہما سنگتان جو ریکویسٹ را داتا مائک ءِ، آیاں چی دستبندی کم ویٹ بکن، ما شمارا پدا زیرے تاکہ زیادہ چیما بیت۔ جی، فواز جان، ما جی، او بلوچ نادر جان۔ من او بلوچ ءِ گونا دستبندی کنا، جب واجکار اچو گپ کنگے تو بایدے اے لیول ءَ تو اٹین واجکار ءِ سرا چے، ہمیں بلوچ نا، ون سیکنڈ، ون سیکنڈ، اختلاف مئے گونا فریڈم۔ بیتکاں آئیے گونا۔ جی، جی، فریڈم جان، فریڈم جان، ون سیکنڈ، پلیز، بچا گپ مگ۔ جی، نادر جان، تو وتی سوال ءَ بکاں اور ما جی، باز منتوار۔ نادر جان، ایک سیکنڈ، میں انفورس ءَ چہ یہ ریکویسٹ کنا کہ نادرا ہم کو ہوسٹ بزی، چہ منی موبائل چارج کٹگ۔ نا، نا، منا کو ہوسٹ مکنے، منا کو ہوسٹ مکنے، ما ہمیں دا اسپیکر ابھی۔ جی، جی، اوکے، اوکے۔ سنگت پلیز، پلیز، کو گپ کنے۔ ما ادے شما سنگت ءَ چہ ما ہوسٹ و کو ہوسٹ ءَ چہ چیک کنیں کہ گوادر دھرنا director M I, I S I, اے شی پروف چی انت؟ شما کہ ظاہر ہے باز مزن گپے، گوادر دھرنا ءِ توکا یک مردمے نہ نشتہ، اودا کہ ہمے کہ مردم کہ نندوکاں آ بلوچاں، اور شما کہ استیں، باز شر کار کتہ کہ ایشیا ایکسپوز کنگا ایں کہ ایم آئی، I S I کار انت و پاکستان ءِ کار انت۔ ایشی بارہ ہمیں ظاہر ہے شما بغیر ذمہ دار سنگتاں ہمیشہ ما واجہ بو بلوچ و فواز جان شمارا گندی اسپیسانی تہا بلوچ بارہ گپ جنے۔ ایشی پروف آ کہ استیں شما بدے کہ تاکہ پدا ما گپا دیما چے کنے؟ کجا جاگہ شما اے؟ واجہ، جی، واجہ وہ بلوچ۔ ما شمئے ریکویسٹ سرا دیر کت، بلے پروف ہمیشیں۔ نہ، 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 دیر مکنے، دیر مکنے، دیر مکنے، دیر مکنے۔ واجہ کمو بلی وشی سرا وتی گپا نہ، نہ، واجہ وا غریب بچے، آو آتا نشتہ شمئے گو، صحیح، آئی گو شما سوال چست کنگا ہے، آ نشتہ گوشگا ہے، من براس منا کہ ہستے فلانی گو ایفیلیٹ ریلیٹڈ مکنے۔ او آ تو ظاہر شما آئی ناما ہم ایر مکنے۔ ما شمارا چہ جست کنگا اوں کہ 2 گھنٹہ چہ اسپیس چلگا اے، پروف چی انت؟ پروف است انت؟ پروف بچار، پروف پروف است انت؟ پروف بیا، جی واجہ، چے پروف ہے پاکستان؟ ہر صورت، ہر صورت چے وتی قبضہ برقرار کت نہ کنگے۔ صحیح۔ آ صورت چی ہے؟ آ صورت چی ہے؟ بحال کت نہ کنگے۔ آنی جو استے دگہ یک طبقہ چے آئی کئیوں ٹرائی کتا، انی باپ بنایا۔ پدا ما بنائینی، داماد بنائینی، درو بنائینی، انی آرتگی جماعت اسلامی، پدا آرتگی ہدایت پاکستان باپا جوڑ کتا، پاکستان واجہ نو بلوچ پاکستان باپا جوڑ کتا، آئی دارگ واسطہ تو چے کتا؟ باپے و مردم سریام گوشا کہ ما پاکستانی ہاں۔ بلے آیا ٹھیک ہے۔ ایشی جو اسکیم ہے، آ فیل بیتگ۔ آ وتی ریکارڈ ءَ بچار۔ چون فیل بوتا؟ کجام جاگہ فیل بوتا؟ کجام آئی تلنگزی حکومت ہے، آئی مردم وزیرا، آ کستے بلوچستان ءِ ریکوڈک ءَ بہا کتا، آ کستے ہر جاگہ بلوچ وسائل ءَ بہا کنگا۔ آنی گو چے بوتا؟ بندوق ءَ بلے، بندوق ءَ بلے۔ وہ بلوچ، وہ بلوچ، وہ بلوچ اگر شما کسے اسپیکر دے۔ مارا جو استیں خاموش کت نہ کتا، شانا زور زبردستی مارا کشگا چہ ترسے نہ کتا۔ ہر حربہ مئے سرا آزمائنتا، انی مئے جند بھی وتی جانا ہتیلی سرا دست سرا زرتا ادا گپا ایں ما۔ مذاق نہ شی۔ اور ہے حالات توکا بلوچ اگر زندگیں تو بلوچ ءَ سلوٹ کنگ لوٹی۔ باقی تو گوشے آئینا چش کتا، آئینا بگا بیا، اختر مینگلا بگا بیا ادا اسپیسے بجاں۔ انچو ہدایت الرحمان ءِ پیما بیا می بچا بنند گپ کن۔ ما ہدایت الرحمان ءَ سلام کنیں، منی خیال ءَ ہدایت الرحمان اختر مینگلا چہ مستر بیت، آئی ءِ نام برزتر بیت کہ مرچی آ جو آت بلوچ ءِ اسپیس ءَ بلوچ ءِ گپاں وتی براتانی گلہ شکوہ ءَ گوش دارگ ءَ۔ اور آئی جو استے حقیقی گپانا گڑا دیما جت کنت کہ بابا ادا چوش نہ، ادا انڈیا ایجنٹ نہ، ادا پاکستان ءِ پوج نہ، کرایہ ءِ پوج نہ کہ ہر جگہ دل گوشی یوز بیتے۔ اے بلوچ آں، بلوچ کدی یوز نہ باں۔ منت وار۔ ببخش نادر، ما اسپیکر بند کو۔ نہ، نہ، من چے بشی، بلوچ قوم ببخشے ترا کہ تو دعویٰ کتا کہ من کسے اسپیکر ءَ بند نہ کنی۔ ما آتو اسپیکر ءَ، نوں منی اسپیکر میوٹ بوتا۔ صحیح، واجہ گپ ایشی کہ بلوچے کہ تو ہمیشی شما گوش نہ دارے۔ ہاں، تو وت تیار نہ واجہ، تو ہوسٹ ہے، کو ہوسٹ ہے۔ تو کہ بلوچے یک ہزارانی حساب ءَ یک دھرنا جاری ہے، آ دھرنا ءِ تہا درا بلوچ ماس، براس، سنگت، پنجابی تو اودا نندوک نہ ہے نا۔ بلوچ دشمن پنجابی ہے، پاکستانی ہے، آئی گو من ہم ایگری کنے۔ مولانا صاحب اتکا یہ گپا گوش بدارے نا، اس دگہ نیمگا رو۔ شرے سنگا۔ چلو گڑا، گڑا ہمارا ببخش۔ اس میں سے، اس سے ہما بوت نہ کنا کہ اودا ما، ایدا یک بلوچا ایم آئی بلوچے ٹوٹل دھرنا ہے۔ ہزارانی حسابا، لکھانی حسابا، ہما گوادر دھرنا ءِ تہا بلوچ آتا۔ شما آئی ءَ I S I, M آئی ءِ کہ استے ایجنٹ گوشگا ئے، پورا گوادر ءِ عوام ءَ، پنجگور ءِ عوام پاکستانی پلاٹ ہے اور شما کرا ثبوت نے۔ ایم آئی ءَ نہ گوشگ نادر جان۔ عوام، عوام ءَ نہ گوشگ نا۔ عوام ءَ گوشگ ءَ نہ، گوادر دھرنا کے نندو کہ اے ملا ہے، اے یک مردم ہے۔ اے ہر جاگہ ایشاں ما گپ کت کنے۔ ہزارانی حسابا کہ مردم نندوکاں، آنی کہ استیں مردم چست بیتگاں، آنی سمندر سرا قبضہ بیتگاں، آنی کہ استیں روزگار ہر راہ بند بیتگاں، گس گس ءَ چیک پوسٹ جنگ بیتگاں، آ شمارا شما گوشی I S I plot, M آئی پلاٹ۔ یک پروف بیارے، ما باندا اسپیس جنی کہ درا کہ است گوادر دھرنا ہرچی بیگ ءَ، یا I S I M آئی پلاٹ، ما یک مردم نام نہ گری۔ اے یک سنگتے، ہمیں پلیٹ فارم استعمال تئی نیشنلزم، تئی نیشنلزم، تئی نیشنلزم تنگ نظر نہیں، تئی نیشنلزم تنگ نظر نہیں۔ نیشنلزم تنگ نظر نہیں، شما ایشاں تنگ نظر گوش نہ کنے۔ بلوچ نیشنلزم تہا بند بکنتے تئی گر تو ظاہر نا۔ تو لازم کنے، لازم کنے۔ پرچا تئی کرا ثبوت نے، تئی کرا ثبوت است۔ اوکے، اوکے، من اشکنے۔ گپ کن، گپ کن۔ ہمیں پلیٹ فارم ہمے حق دو تحریک پلیٹ فارم استعمال نہ بیتا نیشنلزم خلافا، ہمے حق دو پلیٹ فارم استعمال نہ بیتا مسنگ پرسنان، ماما قدیر خلافا، ہمے پلیٹ فارم سرا نا پاکستان آرمی زندہ باد نعرہ نہ لگتا، ہمے پلیٹ فارم سرا شرے، اے چوشی چیز نہ بیتگ کہ نیشنلزم ہمے پلیٹ مولانا، سنگت مولانا۔ سرا آرمی زندہ باد نعرہ ثبوتا بیار۔ منی ماما قدیر خلاف ثبوتا بیار۔ ماما تو نہ گوشتا، تو نہ گوشتا، تو نہ گوشتا۔ ہما مردم جو پلیٹ فارم سرا اتکگ اسپیچ داتا، ہمایاں ما گپ ایں، ما تئی گپ نہ واجہ۔ فواد جان، ہمے پلیٹ فارم ءَ ہمے نیشنلسٹ ہم شتا، ہمے براس ہم ہر جا، سنگت، ما گڑا ہمے چیزا، تو شما نیشنلزم ءَ اگر شما ڈیفائن کنگ لوٹے، نیشنلزم ءِ تہا ملائم کردار است انت، مزدور کردار است انت۔ ما سمجھاں۔ شما نیشنلزم ءَ تنگ نظری ءَ چو مکنے کہ بھائی یک مردمے شما سرپد نئے، یک تحریک یو چو گوادر دھرنا یک روچ ءَ چست بیتا۔ صحیح، گوادر بلوچ کہ استے یک روچ ءَ چست بیتا، پنجگور بلوچ اگر ون ٹو ون کنی ما دگہ سنگت انتظار ہے۔ ون ٹو ون، اگر کہ شما برداشت کت نہ کنے۔ اگر کسی سوال ہے، چیزی استی؟ نہ، سوال نہیں، ما اے چیزا گوشگا ہوں۔ نادر جان، نادر جان، نادر جان۔ انفورس تو مائک بند کو۔ موقع دیں، ما ترا موقع دیں، بالکل تو گپ بجاں، بلے کم و یک یک سوالے زیران کنے، پدا اسپیس تی وتی گے۔ Please, thank you. من صرف ہمکس ریکویسٹ کنی، پدا من لسنر آ رہی، من پدا لسنر آ رہی، من پدا لسنر آ رہی کہ پلیز نوں آ وقت شتا منی براساں، منی سنگتاں، یک دومی ءَ اے بلیم گیم ءَ بلے، یلہ بدے۔ 75 سالے، 150 سالے، 200 سالے باز نقصان وارتا ما۔ کس برطانیہ ایجنٹ بوتا، کس پاکستان ایجنٹ بوتا، کس ایران ایجنٹ بوتا۔ ایشا بلے خدا ءِ واسطہ نیشنلزم ءَ زیادہ سرپد بہ بئے کہ یک قوم ءِ تہا ملائم بوت کنت، پادری ہم بوت کنت، اسٹوڈنٹ ہم بوت کنت، زمیندار ہم بوت کنت، کمیونسٹ ہم بوت کنت، سوشلسٹ ہم بوت کنت۔ یک دومی ءَ غدار گوشگ ءَ یلہ بدے، یک دومی ءَ اسپیس بدے۔ کہ تو نیشنلسٹ ئے، تو چے کت کنے پہ راج ءِ واسطہ؟ تو نہ، نہ، ہمیشکا مروچی مولانا ءَ دئیں، ما یہ گو مولانا ءَ دئیں، اے مولانا ءِ سرپدی ئے، مولانا ءِ سرپدی ئے، مولانا ءِ زانتکاری ئے۔ مارے اے ہما ہوسٹ و کوسٹ ءَ چہ من جست کنی کہ تو پورا گوادر دھرنا گوشی، اے ایم آئی ءِ I S I plot ئے، تو ذمہ دار مردم ئے۔ صحیح ہے نا؟ تو گوشی، اے تو مولانا ہمت کہ آ چلشتا۔ ما مولانا گو منا، منی بحث نہیں۔ ما کہ مولانا گو نندی، ما کہ مولانا گو نندی، ما کہ After he failed, after he failed, that's why he's here. من ہمیں سمجھگا۔ تو سمجھگا، یہ شری، ما سمجھگا، after he failed، اگر کامیاب No one failed. No one failed. No one failed. من ہمیں سرپدا۔ تو اے چیز anyhow, Nadir. You are not listening me. Just please, I am requesting you, اگر آپ لوگوں نے اس اسپیس کو، اے اسپیس ءَ شما ہمیں واسطہ نادر جان، پلیز۔ شما اے اسپیس ءَ، شما اسپیس ءَ جوڑ کتہ، شما باز سنگت ئے۔ یار، اے چے شرے، من ترا چانس داتا واجہ، بل دگہ سنگت گپ کننا۔ اے یار، سوری۔ حساب کتابیں فواز یار۔ اے چے بیگیں یار؟ جی، جی۔ چے بیگیں؟ من ادا اتکگاں مولانا ون سیکنڈ، نادر جان، پلیز۔ مولانا شما حساب، مولانا، من لاسٹ۔ نادر جان، that's it, please. انی مائک من بند کو، I'm gonna give the mic ءَ ما دگہ سنگتے دیاں تاکہ آئی ہبر بکنت۔ نادر جان، پلیز انٹرپٹ مکن، I request you. Baloch be, please تو وتی گپا بکن، رند ءَ ما دگہ باقی اسپیکران کر رہا ہوں۔ سنگت دیر انتظار ہے، سک دیر انتظار ہے۔ سو نادر جان، پلیز ریسپیکٹ بکن دگہ سنگتانی ٹائم ءَ۔ Thank you. منتوار فواد جان۔ بچار ما یک گپے مولانا صاحب ءَ یک چے گوشاں۔ نادر جان، من تئی چیا چے سرپد آں، منی تئی مینٹلٹی یکے، منی تئی سوچ یکے کہ ما جب وت موتانا بنندے، ما اے مگوشی کہ کئے کجا غلطی ہر چیز ما بی، اے این بی صاحب ما بی، مئے ہدایت اللہ صاحب ءِ تما بی بی، انفورس ہر چیز ما، خانہ ہر چیز ما، مطلب مہران، برمداگ، ماما قدیر، ماما قدیر دو رندا جنیوا سوئٹزرلینڈ ءَ یو این او اتکا، ما گپ بھی جتا، منا اختلافات بھی بیتا ماما ءِ گوما، حیربیار صاحب ءِ گوما منا اختلافات بیتا، حیربیار صاحب ءِ گوما بھی منا بیتا، مہران صاحب ءِ گوما بیتا، منا خان آف قلات صاحب ءِ گوما بھی اختلافات بیتا، بلے ما وت موتنا بلوچ ایں۔ یک چیزے ما ہمے شمارا ریکویسٹ کناں کہ کسی ءَ اے سرٹیفکیٹ مہ دیتاں۔ ہمے منی شما مہربانی، یک دومی گپ بلوچی تا گپ بجنے تاکہ ما وتی مسئلہ وت حل بکنیں۔ منی یک ریکویسٹ مولانا صاحب ءِ دوما یہ گپے کہ ما مننے کہ ما مسلمان ایں، ایشی توکا کوئی دو رائے نہیں، بلے سرے سرا پٹی بندگ، اللہ اکبر اور دگہ اے چیزاں، مطلب مارا ایشی ضرورت نہیں۔ منا ترا دنیا اے گپ باور کنگی نہیں، من تو مسلمان ایں، من تو مسلمان ہستے۔ منی شمے پت پیروک، پر پیروکانی پیروک، پر دادا، دادا، دادا فجے بیتگاں۔ منی گوشگے مطلب بشے کہ شما وتی، منی شمارا، ہدایت اللہ صاحب، منی یک دست بندی کنگا ما شمے دما۔ من شمے دما دست بندی اے کنگا کہ وتی جو شمے یک اسٹرگل ہے، اشیا مذہبی رنگ مدے۔ من شمے دست پاداں کپاں اشی سرا۔ اشی وجہ ایشی کہ بچار ما وتی آزادی ہے یا حقوق تئی، حقوق گپا بجا۔ ما نہ گوشے کہ تو ہروبرو ہرچی طرح گوشگی بکن۔ تئی مردم ءَ ڈنا کشگ، مئے مہلوک ءِ جنینانی، چکانی، اے مئے سر چمانی سر ءَ۔ اے مئے مردماں، چکاں، جنیناں، اے سجناں موبلائز کتا، تو کتا۔ اشی ما لک ترا آفرین گوشاں اور تئی ما دست بنداں ترا ایک حسابا، مطلب تئی ہرچی تو گوشے ما مرول تئی چیا کناں کہ تو زبردست کار کنگے پہ سوسائٹی واسطہ، پہ قوم واسطہ، پہ وتی معاشرہ واسطہ۔ بلے یک ریکویسٹ ایز اے بلوچ، آ بھی تئی سر ءَ، تو منا چہ عمرا مستر ئے، تو منا منی قدا چہ مستر ئے۔ من نشے، من سوئٹزرلینڈ ءَ نشتگاں، یونائیٹڈ نیشن ءَ من تئی بینر دات کناں، من تئی گپے دات کناں، انچو ما ماما قدیر ءِ دو رندا انٹرویو کتا۔ ما گپا نہ کناں۔ منی صرف یک ریکویسٹ، دست بندگی کناں کہ مارا وتی حقوق، وتی جدوجہد، وتی اسٹرگل، مارا اسلام مئے ریلیجن ہستے، ایشی توکا کوئی دو رائے نہیں۔ بلے من زاناں، من ترا اش بھی کتا، تو وتی جماعت اسلامی وتی فجت چیز یک سائیڈا بھی کتا، ہمشیا فالو بکن، ہمشیا فالو بکن۔ تئی دما مہلوک تئی دما گونے، نادر تئی دما گونے، ہرچی من ترا گوشگا، من کسی نام نہ گراں کہ کئی تئی تعریف ہے۔ بلے جب تو کدی یک جگہ نشتگے، شاید تئی، ما نہ سمجھاں کہ تئی گوشگے مطلب چی بیتا، اسٹوڈنٹانی متعلق، پدا تو آئیے چے کو، یا اختر مینگل صاحب بھی کسی، مارا کسی برائی کنگی نہیں، مارا ہما پنجلانی برائی کنگی، ہمانی گپ جنگی کہ آ منی تئی ماتا، گواراں، براتان، سریگانی سرا، سریگاں چکگے، قتل کنگے،